مسٹمیکو ہرا کہ بنیادی انگا رکن ءِ نن پانہ، بنیادی انگا ہرا کہ پلر ءِ، دانا فضیلت آتا بارو ٹی۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ آمنت بالله، صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم۔ قال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دخل رمضان فتحت الأبواب الجنة وفتحت الرحمة، أو كما قال عليه الصلاة والتسليم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے، ہرا ٹائم دا روچہ نا تو بریک، بابرکت انگا مہینہ بریک، تو رب کائنات داٹی آسمان نا ہرا رحمت والا دروازہ کو رب کائنات کل ءِ ملک۔ اور داٹی نبی پاک صلی اللہ علیہ وسلم پین حدیث شریف اس فرمائفک کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے، دا تو اٹ شیطان ہم قید مریک۔ انت اسکن کہ مسلمان تن موقع ملے عبادت کن، عبادت اٹ لذت حاصل کیر، عبادت ہرا مکمل 11 تو تینا زندگی ءِ گناہ ٹی گدریفینے، رب کائنات دا تو اٹ شیطان ءِ قید کیک کہ ہمو انسان ہرا کہ 11 تو گناہ کرینے، مسجد آ بتنے، نماز خوانتنے، ہمو روچہ نا تو اٹ مسجد آ برے۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمائفے، دا تو اٹ آسمان نا دروازہ ہم ملنگک۔ ایلو حدیث it break, حضور فرمائفے، جنت نا دروازہ ملنگک۔ دا تو اٹ ہرا فوت کے رب کائنات تینا رحمت نا ذریعہ ٹی رب کائنات اودے جنت عطا کے۔ اور رب پاک نا لاکھ لاکھ اور کروڑا احسان آکو ننے ولا واپس ننے ہندا تو ءِ رب کائنات ننے تس۔ خدو تس تے ننے انتظار، انتظار اٹ اینو ولا، اینخو ولا رب کائنات دا تو ءِ ننے عنایت فرمائے۔ رب پاک نا لاکھ لاکھ احسان آکو، رب پاک نا لاکھ لاکھ کروڑا احسان آکو ننا زی آ کہ رب پاک ننے دا تو ءِ بخشش نا عنایت فرمائفینے، اسہ ذریعہ سے بخشش نا۔ کہ دا تو اٹ مکمل صوب و شام، نن و دے، دے ٹک اخس ہرا ٹائم کہ ذکر و اذکار کیس، دعا خواہس، مغفرت نا طلب کیس، رب کائنات